اذا تبقون انتم اشرار. لا تجبرني، لا تجبرني، انا هذا حقي. الليالي علمتني دروس من دروس علمت. هسه تنطينا اسمك لو لا؟ لا، ما انطيك اسمي، لان اسمي معروف للعراقيين وللعالم. يا نور عيني، يا ذات العين، يا سيدين بين الغواني، يا سيد. يسمح له يدخل فايلات، لكن صدام حسين يكتب الشيء اللي يريد يتذكره حتى يوصله للقضاء على يده. غنيت من حزني لفقدك مواويل، قلبي من الطعنة. قلت لا يجوز للعنوان أن يختل وقت المسؤولية، وإنما يرفع راسه بعز حتى لا ينقص راسه. وقفة بطل دون الوطن درع وحزام. لابد أن نصدر حكم على صدام حسين ويكون الحكم بالإعدام، فتذكر أنه صدام حسين عسكري، الحكم بالإعدام يصير عليه رميا بالرصاص وليس شنقا مثل أي من قانون المحكمة الجنائية العراقية العليا رقم 10 لسنة 2005 قرارا. من وجع جروح ما يداويها الزمان تبقى. الإسلام دين الدولة، فأنبه مرتين على وقت الصلاة لكن تهمل. محكمة ما تنبه. ها؟ محكمة ما تنبه. ينبه حتى الرسول من رب العالمين. مو مجال خطبه، يعني احنا نعترض من على فضلك. نعم. خاطب رئيس المحكمة ورئيس المحكمة يخاطبني، أنت ما لك حق. انا جزء من خاطبني. المحكمه، انا جزء من المحكمه وعلى المتهم بان لا. استاذ استاذ، لو مو محكمة ما كنت ما تفضلت لك ساعة كلمة علينا عن والله لو أوضاع. مو الأمريكان فلا تقدر لا أنت ولا أبوك يجيبني إلى مكان مثل هذا. احترم نفسك. احترم نفسك أنت. يسقط العملاء، يسقط بوش، نحيا الأمة، نحيا الأمة. بالحيل يغلينا وبالحيل نغليه، لو ان حنا بالفعل ما استوينا. وعاش شعبنا العظيم وأمتنا المجيدة. راح ما قال الوداع وحط في عيني وديعة. أنا قلت لك عبد الكريم قاسم والله ما أكرهه، والله ما أكرهه، وأنا أطلقت عليه الرصاص. حبت الذكرى وعيا يفتح النسيان ريعة قابل كل النوى. تعذبهم مثل وزارة الداخلية، فإذا أنت تخاف من وزير الداخلية أنا ما يخوف سلبي. تعال.